کہ مئے برات ءَ اے چیز گناہ کتگ۔ مئے برات ءِ گناہ چی؟ مئے برات ءِ میار چی کہ ما بلوچ آں؟ ما بلوچ ءِ نام مارا برنتے؟ مئے گناہ میار ہمیش انت؟ نہ بس انت، شما ہرچی کتا، 8 ماہ کمو نہیں۔ 8 ماہ، یک ماہ ءِ انتظار کنگ سک گران انت۔ نہ کہ 8 ماہ سک گران انت۔ او شپ ءِ 1، 1، 2، 2 بجہ شنی مال مارا گناہ ما اسپتال ءَ، اے اسپتال ءَ برا اسپتال ءَ آں۔ آخر مئے برات ءَ چے گناہ کتا؟ مئے برات ءَ چے میار کتا؟ مئے برات ہمیش کہ مزدوری کنا، غریب باں، وانا، ہمے میار مئے براتانی، مئے برات ءَ گناہ کتا، میار کتا، بیارے تھانہ و عدالت ءَ۔ او مارا اتکا شوق نہ کہ ما اتکا بیاہاں، اتکا مردین ءُ جنینانی دیما کہ ما بوشتا گپ بجناں۔ ما بلوچ آں، مارا وتی عزت دوستی، بلے شما مارا انچو کتا کہ ما وترا بے عزت بکناں مردینانی دیما۔ مئے دست بندی ہمیش انت ڈی سی صاحب، کمشنر صاحبانی گوما، او ملک ءِ وزیر اعلیٰ گوما، اے نوں ریاست ءَ بند کنے، اے ریاست نہیں۔ شما یکے چست کنا، کائے شما 18، 19 گاڑی کارے۔ شمارا اگر لوٹی کہ آ مردم گناہگارے، آئی پت ءُ برات ءِ سرا فون کنے، بیا شما چکانی واسطہ کارے ہستی۔ بیارے شما بلوٹائینتی۔ اگر پت ءُ برات نیارنی شما دستا ندینتی، گڑا رندا وتی 18، 19 گاڑی پر کنے، بیا یکے رندا۔ شما یکے رندا 15، 16 گاڑی کائے۔ مئے برات دہشت گرد نیا۔ مئے برات اگر دہشت گرد بوتے نا، گڑا یک کاتا سبسا نوانتی۔ وتی کالج ءَ وانگ ءَ نہ شتہ، وتی دکان ءَ نہ نشتہ۔ مئے براتانی گناہ چی؟ میار چی؟ ہرچ گناہ کتا بیارتے تھانہ و عدالت ءَ پیش کنے۔ او ما سلام دے یعقوب صاحب ءَ را کہ ہرچ درد ءَ مئے گوما گون انگو۔ یک ماہے بگت کہ 8 ماہ یعقوب صاحب جستگ کہ مئے پشت ءَ گون انگو۔ او مئے امید ہمیش انت، اگاں مئے انگت دیما مارا گون بوگ ءَ مئے کار ءَ کنگ ءَ انت۔ او مئے امید ہمیش انت کہ مئے یعقوب صاحب ءَ یل نہ دیاں۔ یعقوب صاحب ہرچ حساب روت ما آئی پشت ءَ گون بنگو۔ یعقوب صاحب قدم بڑھاؤ، ہم تمہارا ساتھ ہے۔ انشاءاللہ کہ یعقوب صاحب مئے کار ءَ کنگ ءَ انت۔ او شما یعقوب صاحب ءَ را جستگی ءَ را ساتھ بدیے گو۔ انشاءاللہ مئے درستی کار ءَ کنتی۔ ہمے برات ءَ گناہ میار کتا، بیا تھانہ و عدالت ءَ پیش کنے۔ 8 ماہ کمو نہیں۔ یک ماہ انتظار گرانے نہ کہ 8 ماہ۔ مات ءُ گوارانی دل ءَ چی گوزاں کہ آ لوگ ءَ نشتگ سرد ساہگ ءَ۔ آیانی بارے چک چون ءَ؟ مئے برات آ کہ چون ءَ، من نزاناں، مئے چم نہ گنداں۔ مئے برات بارے چون ءَ شما کوٹیانی تہا بند کنتے۔ مئے براتانی گناہ چی اے؟ مئے براتانی میار چی اے؟ آ کہ گناہ بے گناہ شمارا بند کنے، گناہگار شمارا بند نہ کنے۔ مئے برات بے گناہ، مئے برات گناہگار نہ۔ مئے برات گناہگار بوتیں نہ، گڑا مرچی ادا دکان ءَ نہ نشتہ، مزدوری نہ کو، او کالج ءَ وانگ ءَ نہ شتہ وتی۔ منی برات جاسب یک بے گناہ۔ نوں بس کنے، نوں بیارے کنے دستے بگیے۔ شما تھانہ و عدالت انگا بنائینتا، شمارا وتی تھانہ و عدالت ءِ سر بھروسہ نہ کن۔ گڑا اے تھانہ و عدالت چیا ہستاں؟ گوشا بپروشے۔ شما یک تھانہ و عدالت ءِ سر شمارا بھروسہ نیست وتی۔ نوں بس کنے، او دست بندی کو ڈی سی صاحب، کمشنر صاحبانی گوما، ملک ءِ وزیر اعلیٰ گوما، نوں بیارے مئے براتا جاسب ءَ مئے دستا بدیے۔ یک ماہ نہیں، 2 ماہ نہیں، 8 ماہ۔ منت وار کہ مرچی شما دوست اتکگے پہ مئے گپا گوش دارگا، او مئے مسترینانی گوما دست بندی ہمیش کہ مئے گپا دیما ببرو۔ ایش ات جہانزیب ءِ گوہار کہ وتی دل ءِ درداں بیان کنگا ہا۔ منا یات کیت کہ من دوستیں برات واراں، درسانی منت واراں کناراں۔ مئے ہمراہداری کتا و مئے گپا دیما برگا۔ و ما امید کناں وتی مستریناں چہ مئے گپا دیما ببرنت و مئے براتا وشی سلامتی و مئے مردماں بیارنت و مئے دستا بدیاں۔ منی برات شپا وپتگیں وابا چہ وتی لوگا چہ چست کنگ بوتا۔ شپ ءِ 12 بجا منی برات واب بوتا، روچ ءَ شتا مزدوری کتا، شپ ءَ اتکا لوگا وتی واب بوتا، وپتگیں وابا چی منی برات ءَ را زرتا شتا۔ ما نزاناں کہ چونیں مردماں منی برات ءَ اے چارمی پنچمی رندے کاہاں برنتے او بیگواہ کننت و جننت و پدا واپس کارنتے۔ انو منی برات ءَ را 3 ماہ پورا ایں برتا، بند کتا، بیگواہ کتا، ما نزاناں کہ مئے برات کجا ایں۔ ما نہ دزبندی کناں گوں وتی مستریناں کہ مئے گپا دیما بہ برنت و مئے براتا پہ سلامتی و درسیں بندیاں بیارنت و آزاد بکناں۔ اللہ سلامت بکناں۔ شکریہ۔ من دعوت ظریف ظریف گوارا کہ آ بیت وتی خیالاتانی اظہار بکن مختصراً۔ مرگی چک، بلبل یا شاید دگہ مرگی ءَ، آئی چک زرتن تو چادرا کتاں۔ آ مرگ چو زمین ءَ وتی دلا پر مشان بوت تو آہن زندا کپ، شک گوں۔ واجہ داتا چو اذیت داتا۔ یکے وہ کہ واجہ ایشی چک من چست کتگاں، من چست کتگاں۔ تو واجہ اللہ رسول فرمائیں، ایشی چکاں برو ہما جاگہ کہ تو چست کتگاں، برو ہما جاگہ ایر کا۔ بے زبان ءَ را اذیت مدے۔ میں اس ریاست کے حکمرانوں سے کہتا ہوں کہ اگر تم قیامت کے دن روز محشر رسول اللہ صلی اللہ علیہ وسلم کے ہاتھ سے کوثر کے حوض سے پانی پینا چاہتے ہو تو اس کی سیرت کو دیکھو۔ انہوں نے ایک پرندے کو تکلیف میں دیکھ کر، اس کی کرب کو سمجھ کر اپنے ساتھی کو حکم دیا کہ اس کے بچوں کو جا کے وہاں پہنچا دو۔ یار ظالم، یہ انسانوں کے بچے ہیں تمہارے تحویل میں۔ بڑی اذیتیں اور مصیبتیں سہ کر ماؤں نے ان کو جنا ہے۔ بڑی مصیبتوں کے ساتھ ان کو پالا اور بڑا کیا ہے۔ اس لیے نہیں کہ تم ان کو زندانوں میں ڈال دو، لاپتہ کر دو۔ جس طرح بہن کہہ رہی تھی کہ اگر کسی نے کوئی جرم کیا ہے تو اس کو عدالت کے سامنے لے آؤ۔ نوں شمے دیما کہ صابر اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ من صد سلام پیش کناں وتی بلوچ قوم، راج ءِ براتانی گوما کہ اتکگاں گوں مئے ریلی ءَ گوں ہمدرد و ہم شریکاں۔ من صد سلام پیش کناں یعقوب گوسنگی ءَ گوں، مولانا ءَ گوں۔ من صد سلام پیش کناں وتی سیاسی پارٹی کہ مئے گوما اتکا شریک گوں۔ مئے ریلی ءِ مقصد ایش انت۔ من ظریفی لوگ ءِ بانک، من ظریفی لوگ ءِ بانک، شما ہم سرپد ات۔ ما ساری ءَ 1 نومبر ءَ، 2 نومبر ءَ ما یک ریلی کشتگ کہ آ ریلی ءَ ڈیسیانی گوشا یک مورے ءَ نہ وارت۔ اے ریلی ءِ مقصد ہمیش انت کہ مئے ڈیسی کمشنر در سرپد بہ بنت۔ ما بلوچ ہم نیاں، ما بلوچ نندوک نیاں، لوگ ءِ نندوک نیاں۔ ظریف بلوچ 9 اگست 2023 ءَ وتی آبسر کولوائی بازار، وتی دکان ءِ توکا وتی کشیدہ کاری ءَ بوتا۔ اے پاکستان ءِ واجہ انت۔ شما زانت پاکستان ءِ واجہ کے انت؟ پاکستان ءِ واجہ اتک و مارت و ظریف بلوچ ءَ را شمات و جت، گاڑی ءَ سوار کت۔ ما بلوچ ہمے قابل انت مارا بیا شمات بجنت؟ ما بلوچ ہمے قابل انت بیا مارا لاٹھی چارج بکننت؟ ما بلوچ ہمیشہ، مئے حق ہمیشہ، ما وتی حق ہمیشہ، ما روگی لائق بے، ما وانے، مئے حق ہمے بوتے، ما جنگ بہ بیں، ما پروشگ بہ بیں، ما بند کنگ بہ بیں، ما نہ لوٹیں کہ ما بند کنگ بہ بیں، ما نہ لوٹیں کہ ما یونیورسٹیانی توکا، ہاسٹلانی توکا چی، دکانانی توکا چی چست کنگ بہ بیں۔ ما اے چیزا نہ لوٹیں، ما اے چیز قبول نہ ایں۔ بندیگاں جلد آجو بہ کنت۔ اور دومی گپ ہمیش انت، مئے مردم کہ چست کنگ بوت، ما شتیں قانون اختیار کت، قانون حسابا شتیں، تھانہ ءَ ایف I R درج کت، ما ایف I R درج کت، ایف I R والا واجہ زانے چی گوشیت؟ شما کئے ایف I R درج کنگا اتکگ ات؟ ما گو مئے مردمے بیگواہ کنگ بوتگ، چست کنگ بوتگ، یعنی مئے حق کہ ما قانون ءَ فالو کنگ ءَ، شما وت گوشے قانون فالو کنگ بوت، گڑا قانون فالو کنگ ہمیش ما اتکگیں، مئے مردمے ایف I R ءَ بزور، مئے مردم چست کنگ۔ شما کئے ایف I R اتکگے؟ ما گو ہمے کہ پاکستان ءِ واجہ انت، ما ہمیشانی ایف I R اتکگیں۔ دستی برزا کن، چی گوشی؟ مئے گوما نبی۔ شمئے گوما چیا نبی؟ کہ ما وت آنی غلام انت۔ پاکستان ءِ وت غلام انت گوشی ما۔ ما پاکستان ءِ واجہ ءِ غلام انت۔ شما چیا پاکستان ءِ واجہ ءِ غلام ءِ واجہ؟ بلے مارا بگوش۔ شما نزانت، ما شانی ایف I R بزوری، بکھانا مارا چست کنا برن۔ او وت ترس شکارا۔ او وت سیٹ سرا نشتگ کہ وت ترس شکارا۔ گڑا مئے گناہ چی انت؟ شما مارا انچو کنگا ڈپریشن۔ ما شتے ڈی سی کرا، دروازہ، ڈی سی دروازہ ٹکے۔ ما ڈی سی دروازہ کہ ٹکے، بلے ڈی سی چی گوشت؟ ما وت بے وسوں، بزاں مطلب ہمیشی وتی دستی برزا کتن۔ کمشنر چی گوشت؟ ما وت بے وسوں۔ شما چیا بے وسے؟ شما کرسی چیا واسطہ گپتا؟ شما قلم چیا واسطہ زرتا؟ شما کرسی قلم ہمے واسطہ زرتا کہ ما وستار بہ ما، مئے تو پاور بہ بی۔ چیا کہ کرسی پاور نیستی، بلے کرسی یلہ دیے۔ اے قلم دور دیے۔ شما کہ وت بے وسے، شما بھی بیائے رو یکے واسطہ گپ بجنے۔ شمارا بھی حقے ہستی کہ شما سرکار پاکستان فوج دیما کہ چو بے وسے، واجہانی دیما چو بے وسے، گڑا بھی بیائے وتی حقے واسطہ گپ بجنے۔ اور دومی گپ ہمیشی، منی لاپے دیو منی۔ السلام علیکم، میں ظریف کی بہن آج یہ فریاد لے کے یہاں حاضر ہوں۔ ہر کوئی آتا ہے، یہی کہتا ہے کہ ہمارا جرم کیا ہے، ہمیں کیوں لاپتہ کیا گیا۔ لیکن آج میں یہ پوچھتا ہوں، یہ جو ہے ہمیں اٹھا کے لے جاتے ہیں، ہمیں اغوا کرتے ہیں، کس لا کے تحت ہمیں لے جاتے ہیں؟ کون سی آرٹیکل اس کو یہ اجازت دیتی ہے کہ ہمیں لے جائیں؟ پاکستان کے ایک ہی قانون ہے، اس میں تو یہ نہیں ہے۔ اگر ہم آرٹیکل 9 کو دیکھیں، وہ ہماری بالکل آزادی ہے، ہماری آزادی کوئی چھین نہیں سکتا۔ اگر ہم آرٹیکل 25 کو دیکھیں تو وہ سارے انسان ہیں، ایکول ہیں، سب کے رائٹ ایک برابر ہیں۔ لیکن ہم یہاں دیکھیں، پاکستان کے چار پروونس ہیں، چار پروونس میں سے ایک بلوچستان ہے، لیکن یہ ایسا لگتا ہے ان سب سے الگ ہے، کیونکہ جو لا ہے، جو قانون ہے، یہ اپلیکیبل نہیں ہو رہا ہے۔ ہمیں یہ کہتے ہیں کہ آپ نے جرم کیا، اصل جرم وہ خود کر رہے ہیں۔ ہمیں یہ اٹھا کے اغوا کر کے، لاپتہ کر کے، اگر ہماری کوئی جرم ہے تو ہمیں لائیں، ہماری عدالتوں میں پیش کریں۔ ایک بندے کو کوئی ادارہ، کوئی حکومت 24 گھنٹے کے زیادہ بند نہیں کر سکتا، تو یہ کون سی قانون ہے؟ حقیقت میں یہ ہے کہ آپ لوگ خود ہمیں اغوا کر رہے ہیں۔ اگر ہماری کوئی غلطی ہے، اگر ہماری کوئی گناہ ہے، تو کیوں یہ عدالتیں ہیں؟ کیوں یہ انتظامیہ ہے؟ کیا یہ انتظامیہ فیل ہے؟ اگر فیل ہے تو آپ بند کر دیں سب کو۔ اور میں بہت افسوس کا اظہار کرتی ہوں اپنے کمشنر، اپنے ڈی سی اور اپنے چیئرمین سے، جو خرگوش کی نیند سو رہے ہیں۔ اسے پتہ نہیں کیا ہو رہا ہے۔ ہم جاتے ہیں اسے اپنی عرض لے کے، تو یہی کہتے ہیں کہ ہم بے وس ہیں، ہم سے کچھ نہیں ہوتا۔ ہم ایک بات ان کو بتاؤں، ہم آپ کے سامنے نہیں، ہم اس کرسی کے سامنے آتے ہیں۔ اس کرسی میں پاور ہے، آپ میں نہیں ہے، ہم یہ جانتے ہیں، لیکن اس کرسی کی عزت کریں اور ہمیں حق دلائیں۔ اب ہم آپ سے حق نہیں مانگتے۔ جس نے ہمارے بچے کو اغوا کیا ہے، ان سے اپنے حق مانگتے ہیں، وہ ہمارے سامنے آ کے پیش ہو جائیں۔ ما موسیٰ نیاں کہ تو چپ رہون مرتگے مئے سرا۔ ما موسیٰ نیاں کہ تو چپ رہون مرتگے مئے سرا۔ تو درسے برزا ہستے یک خدا ہی شمارا چپ رہونے ودا نیست و نابود کرتی۔ منت وارا شمی۔ السلام علیکم۔ عابد بلوچ 21 مارچ ءَ لوگ ءِ توکا نیمروچ ءَ واب بوتا، سہ شنبے ءِ روچ ءَ اتکگ ءَ لوگ ءَ دور کتا، گوشتگی ما مردم شمالی والا ہاں۔ عابد ءَ واب ءَ چہ چست کتا، زرتگی و شتا۔ مرچی آئی ءَ را 8 ماہ پر، نومی ماہ شروع ای، انگت تک آئی ءِ ہچ حال و احوال نیستی۔ آ روچ ءَ را مرچی سک دیری۔ ما چکیا رند ڈی سی ءَ گا داتا، ما چکیا رند کمشنر ءَ گا داتا۔ او ہم ما چیئرمین ءِ کرا بھی ہم شتگاں۔ ایشانی جواب یکے بوتا، مئے دستا نبی۔ پرچا نبی؟ شما مئے ملک ءِ مستر ات، مئے ملک ءِ در شمئے دستا، شمئے دستا پرچا نبی؟ شما باید یک کارے بکنے۔ عابدی پت یک گریبی دکانی۔ او عابد یک گونڈوی بوتا، وتی ناکو دکانا، وتی ناکو کرا ہمودے کاری کتا گو۔ گونڈوی بوتا، آئی ءَ را لوگ ءِ توکا چہ چست کنگ دزے وڑا برگ بوتا، پرچا برتگ؟ آخر آئی گناہ چی اے؟ آئی ءَ گناہ کتا، عدالت ءَ بیارے، پیشی بکنے۔ چی واسطہ شما نیارے؟ مرچی نومی ماہ شروع اے۔ ہر جاگہ گار و بیگواہ شما کتا بیارے۔ ہر ٹیم کہ ما ڈی سی و کمشنر ءِ کرا ما آنی گپ ہمیشی کہ مئے گپ نہ چلی، مئے گپ کس گوش نہ داری۔ آخر پرچا شمئے گپ نہ چلی؟ چچو وقت تی یک مردمی، جنی آدمی، ما زندگی بیندے تربت بازار چمن نیتا۔ مرچی ما اچکے بلائی عوامی اتو پاتکگا اوشتاتگا۔ آخر وجہ چی اے شما کائے مئے چکا لوگا توکا چی چست کنے برے؟ قصور چی اے مئے چکانی؟ اگاں قصوری کتگی، گناہی کتگی، عدالت ءَ بیارے پیشی کنے۔ آنی پتاں لوٹائینے، آخر شمئے چکا وتی قصور کتا۔ آ کہ گناہگاراں گڑا لوگا نہ وپسا۔ گوشانا سرا نہ کنا لوگا نہ وپسا۔ اے بے گناہ کہ شما کائے زورے و رہے۔ چا لوگئے توکا گرمیں ڈاکا 3 بجا اتکا چست کنگ بوتا۔ گورجیکا گتگے گوشی مادر چوت پادا۔ پاد کتا زرتگے شتا۔ عابدی گناہ چی؟ عابد بس دکانا نشتا نا۔ شری وانگی زان نا چیزی زان۔ اے حسابا ایشیا برتگی گپے جند نزان۔ اے چی گپ جان آنی دیما؟ مارا مات گواران ہچ مرگ نگندی۔ ما سردی ساہگا نشتگاں گرمی نانا ورا۔ ما پورے 9 ماہ ما روگا مئے براتے۔ انگا شما یلی ندیا۔ ایشی گناہ چی، ایشی فساد چی، ہچ نزان۔ یا معصومی، ہچ نزان، نہ وانگی زان۔ ہر ٹیم وتی ناکو دکان نشتی، ناکو مدد تی کتا۔ ایشیا شما برتا انو آزاد بکنے دیر اتی۔ اگا شو جرمے کتگی، جرمے واسطہ اگا کسانی غلطی کتگی، چوشے ما زانا بھی بلائیں غلطی نہ کتگی۔ اگا موبائل توکا نمبر چیزی، اگا ویڈیو چیزی غلطی کتگی، یا ماہ بسے، 2 ماہ بسے، نا کہ 8 ماہ، 9 ماہ، چکاں بدار، بند بکا، بزگ بکا۔ ما ڈی سی و کمشنر کو دست بندی مئے براتا آزاد بکنے بیارے۔ نو بس سے مئے براتا را دیرے، نو ہچ برداشت نبی مارا، مئے براتا را سخت دیرے۔ نو آزاد بکنے بیارے مئے براتا مئے دستا بدیے۔ عدنان نزار یک بولا والا کسانیں بچکے گونڈینے۔ آئی ءَ را گونڈو گوں اسکولی وانگ ءَ گونڈو بات تو کاری۔ ہمیش ءَ را سی ٹی ڈی دفتر والا لوٹائیتا گوشتا بیا فون کنگ بوتا کہ بیا مارا 5 منٹ یک گپے ہستی۔ ہمے گپا چہ منی براتا را زرتا شتا۔ مرچی 6 تاریخ ءَ بگر مرچی 14 روچ انت۔ تنیگت ءَ ہچ احوال ایوال نیستی۔ پرچا؟ پرچا؟ چے گناہ منی براتا کتا؟ منی برات مزک یک بولا والا ای۔ وتی مات ءُ پتا وتی چکا لاپ دا۔ ہمے بولا والا۔ اے چے کت کن؟ اے چیرے نئی۔ اے گارے نئی۔ ایشرا اکے ما گاڑی گونے ہمے بازار روتو کے۔ پرچا چیز کنگ بوتا؟ چے گناہ کتگی؟ گناہانی بگوشے، دفتر ہستی، عدالت ہستی، چی واسطہ وٹی وٹ کنگ بی؟ اور منی مات ءُ گوہار اے نشتگا، اے چی واسطہ نشتگا؟ ایشانی کسانیں چک، کسانیں برات، چو برتگا گار ءُ بیگواہ کتگا۔ پرچا؟ پرچا؟ ایشانا ادا روڈ ءَ نندگ ءَ وش نہ بی۔ اے مجبور انت۔ مرچی اے مئے مات ءُ گوہار ءُ برات ادا نشتگا۔ اے بلائیں مجبوری۔ ایشاں اے زانگ کہ مئے مات ءُ مئے چک کجا انت۔ اے نزانہ مئے چک کجا انت۔ پرچا؟ پرچا؟ عدالت ہستی۔ اگہ ہرچ غلطی کتا عدالت ہستی ہمارا۔ مارا پیش بکنا۔ پرچا پیش نہ کنا؟ مئے گونڈیں براتانا زورا رواں۔ مات ءُ گوہارانی حالا جست نہ کنا کہ آ چیا؟ آ رودینا مزن کنا، لائق کنا کہ مرچی مارا لاپ ءُ پچ بکنا۔ براتا بزورا بروا۔ اے چونیں قانونے؟ اے وڑ نئیں۔ مئے درسیں نشتگینانی برات ءُ مات ءُ برات ءُ گوہار درساں۔ ایشاں منی گزارش کہ درساں آزاد بکنے۔ ما وتی مات ءُ گوہار ءُ براتانی درسینانی منت واروں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ما شعیب لیاقتی لوگے، ما منی کستریں برات، اے مئے لوگے توکے چوک، اے ہستی کہ رمضان ماہ 9 اپریل 2023 ءَ چہ وتی دکان ءَ کارا بوتا۔ آئی کار چی انت؟ مشین کلی کار کن۔ ہمے مشین کلی جنینی گوداں، ایشاں بوچی وتی لاپا کشگاں، وتی لوگے لاپا چمدا کشگاں۔ اے ہستی کہ کیت لوگا 3 بجہ، 2 بجہ ٹیما کیت، لوگا ناری کن، رو دکانا، گھنٹہ ہی نہ گوزی، شم برات کے لوگا کہ بیا شعیب چست کتا برتا۔ نوں منی سوال اش انت کہ آئی قصور چیا؟ آئی قصور ہمیش انت وتی لاپے شوہازا ڈنا شو۔ آئی قصور ہمیش انت کہ وتی پیری مات ءُ پتانی واسطہ، آ وتی روزگار واسطہ شو۔ اے وا من گوشی، اے وا یک شریں انسان، یک شریں قومے، اے وڑ وا ایشی سوچ بھی عقل حیرانی کہ اے نیشن، اے مئے قوم چو ایسا چی وڑ چلگا انت۔ اے حسابا شما اے گونڈیں چکاں، ایشی عمر تنیگا بو 16 سال انت۔ نوں کہ ہمیشی 16 سال بچکے، اے تنیگا نزاں اے مئے قوم چے وڑا چلگا انت۔ ایشی پشتا کئے؟ نوں اے روت ملک ءِ خلاف ءَ کار کنت۔ ادا واقعی مئے عقل و سوچ اے حیران اَنت۔ نوں ما سوال کنیں چہ وتی اے مئے مستر ملک ءِ منسٹرزاں، وزیراں، اے مئے جو کمشنر ایں، مئے ڈی سی ایں، ایشاں ما سوال کنیں، آخر شمئے کار چی ایں؟ شمئے کار، شما یک ڈسٹرکٹ ءَ سنبھالگا ئے، شمئے کار اش انت کہ مئے قوم ءِ واسطہ چیزے بکنے۔ بلے شما کہ وتی جب کرسی سرا نندے، شما پدا وتی پشت ءِ قوما بیحال کنے کہ شما مرچی کرسی سرا نشتگے، مئے ہمے قوم ءِ وجہ ءَ چہ۔ شما اگاں مرچی اے حکمرانی کنگا ئے، مئے وجہ ءَ چہ، مئے قوم ءِ، مئے بلوچ قوم۔ شما اے گونڈیں چکاں، شما اے گونڈیں چکانی دل ءَ وت دہشت پیدا کن، نفرت پیدا کنگا ئے۔ اے ہمے چکاں دیما رواں وتی ملک ءِ واسطہ چیزے کناں، وتی ملک ءِ ترقی ءِ واسطہ بگم چیزے کناں، بٹ شما کہ اے گونڈوانی دل ءَ ساری ءَ چہ اے خوف داشتا کہ اے قوم ءِ واسطہ ہچ کنگ نہ بیت، شما ہچ کتو نہ کنے، دیما رو اے گونڈو چی کناں؟ منی سوال، منی درخواست ایں، ہرچی من تھنا وتی اے شعیب واسطہ، وتی برات واسطہ نہ، اے سجہیں منی ہرچی برات ایں، منی مستریں برات، منی پتاں، اے بیگواہاں چہ سالاں، 2 سالاں، اشانا شما حال احوال لوگا تک سر بکنے، اے بھئی چے حالت توکا ہاں؟ اشانی مات لوگ ءِ نان ورگا ساری ہزار بار سوچا، بلے مئے چکا اودا نان وارتا انا، بلے اشانا وپسگے و چیرا واسطہ سرجائی چیرا گا انا۔ اے نوں سجائیں جو ہرچ ماتے بی یا پتے بی یا گوہارے، اے سجائیں روچ نشتگاں تسبیح جنگا، قرآن وانگا، ہیرات کنگا، سجانی کرا ہرچی مئے چکانی واسطہ دعا کنے، مئے چکانی واسطہ دعا کنے۔ بلے مئے پہ دست ما ہمے نوں بھروسہ، ما وتی سجی یقین اللہ سر یلہ داتا۔ بلے ما آئی گوہار شمے سر گزارش کنیں جو مئے حکمران ایں، مئے وزیر ایں کہ اشانی واسطہ پلیز چیزے بکنے۔ اے گونڈواں تنیگا اشانی شما بس ہم دپ شیرے بوت کن، اے نوں نرو وتی ملک خلاف ہچ گپ نہ جنن۔ اگاں اشانی غلطی بوتا، اشانا پیش بکنے۔ اشانی گناہ ہم مارا بگوشے، اشان چی کتا، اشانی سزا دیگے واسطہ 8 ماہ، 8 ماہ اشانا بس انت، سزا داتا۔ چلو اگاں انگا شما سزا دیگی، دیما کورٹ است، قانون است، عدالت است، ادا پولیس تھانہ چیزاں، اشانی گناہ ہم بیارے، دیما بیارے، تاکہ ما بزاناں مئے چکا چی کتا۔ الحمدللہ۔ اللہ۔ ما شعیب لیاقت اور احمد نذیری گوہار اوں۔ انچو کہ نی گوہارا گفت کہ چون چست کنگ بوتگاں۔ 10 اپریل 2023 ءَ رمضان ماہ ءَ انچو گران کنگ ءُ گاڑی توکا کتگاں۔ یک جانورے ءَ کس چو گران نہ کن، گاڑی توکا دور نہ داں۔ مئے بلوچ قوم ءَ انچو براں، پورا جانوراں گران کناں۔ یک ماتے، یک گوہارے دیما بیت کہ مبرے، آہاں بھی لگت چوپ کناں، آہاں بھی بے عزتی کناں۔ منا افسوس ایں کہ آہانی عمر انچو کسان ایں، تنیگتی آہانی شناختی کارڈ بھی نہ بنتا۔ او آ وت تنیگتی نزاناں مئے ملک ءِ وزیر اعلیٰ نام کئے، وزیر اعظم نام کئے، اے کمشنر، اے ڈی سی، تنیگتی آہانی ناما نزاناں۔ شما گوشے دہشت گرداں۔ چلو ٹھیک، شما گوشے دہشت گرداں، او شریں دہشت گرداں۔ یکے قتل بکن، آئی عدالت ءَ کاراں، صفائی موقع آئی را رسی کہ تو چیا قتل کو، چیا اے کار کو، جست کنگ و بی، ہرچ قانون، ہرچ ملک چاہے بی بی۔ بلے ایشا چوشیں غلطی بھی نہ کتا، 8 ماہ۔ برات ءِ خلاف ءَ گپ آیاں کہ منی گونڈکیں برات شپ ءِ 1:30 ءَ، 1 تاریخ ءَ چارشنبے شپ ءَ اتکا لوگ ءِ توکا سیاہ گدیاں چست کتا برتا۔ بغیر بے گناہ یا یک بے روزگارے، آئرا کار روزگارے نیست۔ گڑا آ دگہ جرمے کن، یک گناہے کن، یا دگہ مردم را تکلیفے دات کن، آ یک روزگارے کت نہ کن۔ یا بے گناہ گونڈو 18 سال آئی عمر ایں۔ مئے لوگا اتکگاں، مئے گونڈوانا جتا، مئے مات پیریں جتا۔ منی ماتا گوشتا، منی گونڈو غلطی چی ایں؟ گوشتا کہ تئی گونڈو ما یک جستے کنی کاری نے۔ 20 روچ ایں انگتا اے جست نہ بوتا۔ اے جست انگتا شما نہ کتا، گڑا کدی کنے؟ منی گونڈوکیں براترا بزگ کتا، برتا کمرہ توکا ذلیل کنے۔ ما زاناں مئے براتانی حال چی ایں، شما اودا چو کتگاں، بارے چون آں؟ منی مات ءِ حال ءَ شما سہی ئے، منی مات بزگیں چون ایں، تکلیف ایں، چون بزگیں وتی چکانی واسطہ۔ منی برات ءَ را کار روزگارے نیست ایں، گڑا منی برات دگہ چے کت کن؟ منی برات ءَ را اتکا برتا، چار پنچ موبائل مئے لوگ ءِ تہا برتا، مئے راشن ریتکگاں، مئے جنینی گد شنگینتگاں، گڑا گداں چے کتا؟ راشناں چے کتا؟ منی برات ءَ غلطی کتا، گڑا راشناں غلطی کتا؟ منی لوگ ءِ گداں بھی غلطی کتا؟ منی برات ءَ را جتا برتا۔ منی پیریں پت بزگیں، منی مات بزگیں، شما اشان بزگیاں شما دیما نیایاں۔ شما آیانی غلطی دیما نہ، چے غلطی کتا؟ غلطیاں پت ماتا نہ گوشاں یا کان شما کار بارے؟ سیاہ گدی بوتگاں، اتکگاں آیانی دیما چا وتی مہر ترس داتا۔ منی گونڈکیں برات برتا بزگ کتا، من وتی برات ءَ آجو کنگ لوٹاں، منی برات آزات بہ بی۔ منی گونڈکیں برات گپ نہ زان، منی گونڈکیں برات سائیکل چلائینگ نہ زان۔ آ انچو محتاج بوتا کہ منی ریشانی بنانگا منا دگہ یک سنگتے یا براتے بہ با، منی پت منا بہ با۔ گڑا آ رو دگہ خرابیں کارے کن، دگہ نقص دگرا دات کت کن۔ منی گونڈکیں برات ءَ را برتا بزگ کتا۔ منی گونڈکیں برات آزات کنگ بہ بی۔ منی گونڈکیں برات شما بزگ کتا۔ چے وجہ ءَ، چے غلطی کتگے؟ غلطی ءَ پت ءَ را بگوشتی منی کہ تئی چک ءَ غلطی کتا۔ اور عدالت استے، جیل استے، دگہ تے نہ کہ شما بیائے شپانی 1:30 ءَ گونڈکیں چکاں ببرے لوگ ءِ توکا ماتاں بجنے بزگ کنے۔ منی مات ہم شپ بے ہوش اسپتال ءَ داخل ایں، ہم شپ وتی چک ءِ واسطہ پریشان ایں۔ منی مات شما بزگ کتا، اے مات بزگاں روچانی سرا کپتگاں، اشانی گونڈکیں چکا شما برے تکلیف دئے۔ اشانی تکلیفیاں بے اینی مات ما گوہارانا اینی پتانا بگوشے کہ شما چکا اے غلطی کتا۔ اے نہ کہ شپے 1:30 ءَ بیائے بزگ کنے، مردمانی واباں خراب کنے، مردم وتی لوگا وپتا بیائے، لوگا 20 20 گاڑی بزیر یک ٹیبلی رندا بیائے۔ ٹیبلا را برتا گونڈوئے وپتگیں وابا، واب بوتا، یا چم پچ کتگیں، گوشتے منی پتے منا پاد کنگا ایں۔ نزانتگے کہ شما اتکگے منی جنگا، منی برگا۔ آئی دل تو گپ نہ بوتا۔ اگا آ غلطی بکتگیں، اگر لوگا وتی چون واب۔ آ کہ غلطی کن لوگا و نوپسی۔ زمستانی و سردی شپا اتکا لوگا وپتا، منی برات انچیں بے گناہی بوتا۔ آئی دل تو کئی وڑے خیال نہ اتکا، آ ڈنا تنا وپتا بلکنا۔ آرا کئی وڑے کارے بکتیں، آرا ترستگا، ڈنا وتی لوگا نہ وپتگا۔ آیا وتی لوگے دپا کپودر داشتا، آئی وتی مرگانا دان نشتا داتا، دگہ ہچ نہ بوتا، چار مرگی داشتا لوگے دپا۔ آئی مرگ بلکنا بزگان دان مئے گوما نہ ورا، ما دان اشتے نہ نندا وتی جاگہا۔ منی گونڈکیں براتا زوتا چہ زوت آزات کنے، مئے دستا دیے، مارا بیارے بدیے، تی مئے دزبندی اے۔ بلوچ قوما چو بزگ مکنے، شانی حق اے نہ کہ شمارا اے وڑ بزگ کتگاں۔ شانی غلطی چی آں؟ منی گونڈکیں براتا زوتا چہ زوت شاید دلپل ءِ چکے آ آجو کنگ بہ بی، آزات کنگ بہ بی۔ شپانی نیما چو اتکگاں مئے لوگا، مئے راشنانا ریتکا، مئے لوگ ءِ گد شنگینتگاں، منی پیریں مات بزگ دمبا کپتا، منی چکا ما برے، منی چکے غلطی چیا؟ آئی ءِ گپ ہمے بوتا، من یک جستے کنی نے کاری نے، اے جست انگتا نہ بوتا، اے جست کدی بیتے؟ منی گونڈکیں برات شاید کدی آجو کنگ بیتے؟ کہ بغیر آئی ءَ مارا لوگا آرام نیستے۔ ما یک گوہارا ما بزگاں، منی عرضا گوش دارے براتا، منی مردماں، منی گپا دیما ببرے، منی گونڈکیں براتا شاہدا چہ اے بندی آزاد کنے، اے تہاریں کوٹیا چہ درے کنے۔ شاہدا انچکیں غلطی نہ کتگ کہ انچکیں بلائیں سزائے شما داتا۔ آئر روزگار، شما سرکار روزگار بداں، کار بداں، اے وڑی سزا و مداں۔ آئرا وتی وانگ ءِ گنجائش نہ بوتا، بلکن آئی ءَ ہپت ونت ءَ وانگ ءَ وتی یل داتا۔ ونت نہ کتا، اسکول ءَ خرچہ نہ بوتا کہ بروتے۔ گریتگے گوشتگے من ونت نہ کنگا، من وتی کاپی کتابانی گنجائش نیست۔ گڑا آئی ءَ دگہ غلطی کتا؟ آئی ءِ غلطی ءَ بگوشے ماتا، آئی ءِ پتا۔ بلے آئی ءَ چشیں بلے سزا مدیے۔ آجو کنے منی براتا، زوتا چہ زوت۔ درسیں ماتانی بچاں، اے درسیں ماتاں بزگاں۔ انچو ماتے بچہ گناہ کتا، غلطی کتا، یکے کن انچو و نہ کن۔ منا دست بندی گوں وتی براتا اور یعقوب جسکیا گوں مئے ہمراہ داری کتا۔ ہم منت واراں، منی براتا زوتا چہ زوت آجو کنگ بی۔ اور اے احساس ادارانی ذمہ دار کہ لوگا پتراں تا چاپا جناں، مئے مات ءُ گوارا بزگ کناں۔ اور بلوچانی چادر ءُ چار دیوالیانی پامالیا کناں۔ اشانی ذمہ دار، اشانی آئین، پاکستان ءِ آئین ءُ قانون ءِ خلاف اے یک جرمے کنگا انت۔ او ما باز درستاں ساری منت واراں یعقوب صاحب ءِ کہ مارا ہمت داتا ءُ ادا آورتا۔ اور ادا نمایت ہستی، چنچا نمایت ہستی، بچے نمایت آئے دست چی رہے؟ اور نمایت نہ زانے کہ مئے برات کجا؟ شما گڑا وتی دستاں چست بکنی، یک مہربانی بکنے، بگو مئے گمان نہ بیتی۔ اور عوام سا عوام کار ساتی۔ لوگانی سرا دکانانی چاپا جناں، اور مات ءُ گوارانی بزگ کناں، چی یک شما راستے کہ بے گناہ بے چست بکا۔ مئے مات ءُ گوارا بزگ بکا۔ ما اے ٹیما بزگ ءَ کس کہ مئے کرا نیاتی۔ شاباشی یعقوب صاحب ءَ کہ اتکا گوں مارا وقت داتا گوں مئے مدد کتا۔ ما گوشاں کس کہ بے گناہ یا عدالت ءَ ببرے، ملک ءِ توکا عدالت ہستی، چیز ہستی، پچے یکے ما مارا گپ نہ دستی۔ ما گوشاں ہر کس کہ بے گناہ اے سجہیں ادا اوسی واسطہ نہ نشتگا، شوقے واسطہ نہ نشتگا کہ بیا من روچ سرا نندا، اے وتی بزگی نشتگا۔ ادا ہمینچو مردم ہستی بھائی میٹرک پاس کرے ڈنے درآیگ نیلا، بلے مرچی وتی براتانی واسطہ اتکا ادا روڈے سرا نشتگا۔ ہمیشانی بزگی بزورے، کمو بیا غیرت بکنے غیرت۔ بیا وتی براتانا بابا چارینے، اوٹا باریا شما سجینانی گما ساری ہے۔ منا افسوسی، منا افسوسی وتی مردمانی سرا، منا افسوسی وتی مقام سرا، کہ مرچی اشانی مدد نہ کنگا ما۔ صد لعنتی وتی وتی مردمانا۔ کہ مرچی اگاں ما چو روڈ سرا بزگا یکی مئے مدد نہ کن۔ اوٹا باریا شما چو پنڈگا نہ تچے کائے مئے دیما۔ گڑا آ دیما بھی ما بلوچ تا ریلی کنی نندے کہ ما ہوٹلانی جب تک کہ مئے برات آزاد نہ بنتے۔ باز منا افسوس ہے۔ اے عمل سکی گھٹیا ہے اور بدتمیزی عملی۔ اے پاکستان توکا۔ باز افسوس ہے منا کہ مئے مات ءُ گوار روڈانی سرا نندا۔ اور بلوچ چشیں قومی نہ ہے، آئی وتی عزت سک دوستی۔ بلے مات ءُ گوار پہ بزگا وتی چک ءُ پتانی واسطہ آ روڈے سرا نندا اے گپا جنا۔ السلام علیکم۔ منی برات، گوار، مات، پتاں۔ ما مرچی ادا اتکگیں یک ریلی کنگا ایں۔ مئے کوشش ہمیشیں، مئے جہد ہمیشیں، مئے برتگیں اغوا کتگیں مردماں، براتاں، پتاں۔ مئے براتانی قصور چی؟ شما برتگا، شما لوگاں توکا کائے، گونڈی ٹیبلاں چست کنے برے۔ جہد کنے، کوشش کنے، سیاسی جماعت۔ شما چونی وطن عادت کتا بلوچ قوم پر شما زندے بلوچ۔ انو اے ماہ دہمی ماہ منی گونڈوا روگا انت۔ آخر قصور چی بوتا؟ روڈ سرا بھی گرگ برگ بوتا۔ بولانی منی گونڈوے درکا۔ مغرب ٹیم بت سے روچ میں انتظار کتا میں چوک کیتی۔ بلکہ مردم گوما شتا، پکنکی شتا۔ پدا ما ساعت بوتا کہ ہمیں ظالم ظلم برتا۔ نہ شتگاں اے دفتر، شتگاں آ دفتر، شتگاں انگو، شتگاں۔ ہر کسی کرا کرا اش مئے گوما نبی، پرچہ نبی؟ ظاہر ہے سرکار نانوار شما۔ غریبے وقت اچکی گپے بجنے۔ غریب چے قصور چی کتا؟ مئے قصور بوتا ہمیشہ کہ ما بلوچی۔ ما دے قصور ہچ نہ کتا۔ ساری ما دلا گوشتا ما بلکہ مئے چکے واسطہ چکے چست کتا۔ بلے مئے چک جنگ بوتا۔ بایدے آئی یلہ بدیاں۔ ہرچ قصورے کتگی عدالت ءَ بیارتے، اے ملک ءَ عدالت ہستے، قانون ہستے۔ بایدے اے جو ظالمی ظلم نبی انسان گوما۔ ہرچ مردمے چاہے بی بی، ہرچ ما آتے روڈ سر نشتگاں چیا، ما روڈ رند شوق ہے۔ اولی چکر کہ ما اے جاگہ دیستگاں۔ ہچو تک ما تربت تک بھی نہ ایستا۔ بلے ما مجبور ہیں، ما مات ہیں۔ پتی ہمو شپ کیتیں گری، گری، گری چہ درے سوکا، درائیں دنیا میڈی گوں دعویٰ کن جنگ کن۔ پرچا کن کہ سوک میں بازا، سوک گرانی وڑی۔ ما بولانی کرتا کہ گنڈو بلکہ کار و انشاءاللہ غلطی کاری مرو، لیکن نشہ و آماچ مبی۔ میں بولن چار ماہ پورے نہ، پنچمی ماہ زالم میں چکارا زرت شو۔ ما منت واروں یعقوب بلوچے جستکی ء۔ ہمائی کہ بدولت مرچی کہ ما ادا اتکگاں سرا، ما ادا اتکا اوشتاتگاں۔ شاباشی مردر، اللہ ایمان و عزت بدن، چک و لوگانی مراد بندی۔ مئے کار بھی اللہ شر بکن، دوستی مردم کار اللہ شر بکن۔ ما پہ غلطی و قصور وقت نبوتگاں۔ ما نشتگاں۔ سرکار امید مرچی یلہ دیا، باندا یلہ دیا۔ دم ما منی گونڈوارا نوں ما چست بوتگوں۔ یکو من نشتو خاموش بوتگوں۔ ما بھی ننندے خاموش بھی نبینو۔ جب تک میں چکان ندیاں، ما وتی غریبی ءِ آواز ءَ چست کناں۔ مئے گپ ءَ گوش داراں چاہے نہ داراں۔ ما ماتاں۔ اس وڑ آہاں شما دل ءَ بچارے، شمارا اولاد اللہ میراث ءَ، شمارا چک نی، مات نی، پت نی، وتی درد ءَ منا، ممارا دنیا درد ءَ بزانے۔ اے وڑ شر نہ اِنت۔ وش سلامت۔ سلام پیش کنی۔ من عدیل ءِ گوار گپا اوں۔ عدیل ءَ 8 ماہ بوتا، 2023 ءَ چستی کتا، بلے آئی حال و احوال انگت تک نیتکا۔ چیا واسطہ چستی کتا؟ آ یک انچیں بے گناہے بوتا کہ آئی ءَ را گاڑی گون بوتا، تنا عدیل ءَ ادا بازیں نوجوان چست کتا۔ شعیبی، عابدی، ظریفی، بلکہ ادا بازینانی مات ءِ دل تراکینتا۔ مئے بلوچ قوم ہمیشی کہ مئے بلوچ سرا اے وڑ بایدگی ظلم مکنا۔ بلوچ گونڈو ہمیشہ کہ کتاب و قلم دستا کپر و وانگا، پدا آیانی آسر اے بی بی کہ آ شومانی دستا ببا۔ من ہمے ڈی سیانی گوما دست بندی کنی کہ منی براتا، منی گوارا، اے ادا چو روچے سرا بسگاں، بلکہ آیانی ماتا لاپا نان نرو، پت پہ گیٹانی دپا بسگاں، وداریگاں کدی بے چکاں، بلے انگت ایشانی کرا چکانی حال نی۔ مات و پت ءِ گناہ ہمیشی کہ چکانا رودینا لائق کنگ کہ مئے سرا برز کنگ، بلے اے بلوچستان ءِ توکا سرے برز کنگ نی، برگ و کشگ و دور دیگ استی، زورگ استی۔ من ہمے امید کنگ گوں ڈی سیاں، ادا مئے سجیں براتا آزاد بکناں، آجو بکناں، مئے دستا بدیاں۔ اگاں مارا ایشاں آجو نہ کو، دستا نہ کو، گڑا مئے بلوچ قوم یک جاگہ بہ بی، یک دست مشت بہ بی، گڑا شما پدا ہچ کت نہ کنیں۔ السلام علیکم، نشتگیں دیوان ءَ مئے براتاں سلام سر کنگ بہ بی کہ مئے ہمراہی اش کتا، مئے باروا گپا جنگ ءَ، مئے چکانا، منی براتانا زیارت ءِ سرا چہ چست کنگ بوتگاں، شپ ءِ 1 بجہ اتکگاں۔ مارا شش مئے لوگاں آپریشن کنی ءَ وپتگیں وابا بوتگاں۔ چنا ساکے منو، چنا گورکوپی ءَ اتکا چہ جنینے کپگا، جنینے دنیگتا چلگی ہے۔ و وپتگیں وابا چہ لوگا چست کنگ بوتا۔ آئرا برتگے۔ سائیتی پت کورے چما مہمان کا۔ آئرا ساریا برے برتگے، سالیا داشتگے، پدا یل داتگے، پدا دومی رندے آئی برگایا۔ شانی گناہ آتا چینیا، شانی گناہ مگوشا۔ یہ بے گناہ آتی لوگا وپتگے نا واب بوتگا، مئے موبائل چیز دز برتگنتے۔ گوشی ما آپریشن کنگا اتکگا، ما گو آپریشن شمئے فرض نے، شما آپریشن بکنے۔ مئے لوگا اگاں غلطی دی گڑا مئے گونڈواں ببرے۔ مئے لوگا ہچ نبوتا، ما غریبیں مردماں۔ مئے لوگانی تہا چہ چست کنگ بوتگا، برگ بوتگا۔ آ انچیں غریبیں، سجی پت کورے چما ہچ مئے نکا۔ آئی چار جنکے چکا یکے دانگیں بچکے۔ دومی رندے آئی برگایا۔ بایدے اے وڑ کنگ مبی۔ سرکارے ہست۔ آ گپ بجا۔ آ مئے باروا گپے بجا غریبانی آ۔ اے وڑ چیا کہ مئے مردماں مختصر بار رشت دیانی۔ اگاں مکبرے آئی بدیا کا، آیا پرے بیچاری انچو مردماں مبا۔ غریباں انچو پہ وت بیا۔ آ مزوری تو مرو۔ آ غلطی کتا انتانا بیاری۔ ما گور بے گور کتا کس سوچش ندو۔ آ ہرچ وڑ کنے بیاری تی۔ ساکن جنین کپگا اتکن تا جنین چلگی۔ اوار دگہ کار و روزگارے نی، براتا بابا زمبادا شتابا ایران نا اتکا۔ یا شپے وابا لوگا واب بوتا اتکا برتگی چست کتگنتے۔ شانی گناہ آتا چی، شانی گناہ بگوشی۔ بے گناہ مردم مئے لوگانی موبائل چیز برتگنتے۔ مارا شی آبراش مکنی نہ رئی۔ ما گوتنے آبراش مکن رو مئے گناہ چی ہم بگوشی تے بارے۔ وسرا وت مئے مردمان چست کنت تو با۔ تو گوہاران، من سیتی گوہارم مرچی دا اتکگوں گپا ہوں۔ سیتا 5 تاریخا 11 ماہ 2023 ءَ چست کتا، زیارت سرا چہ تی امی بلکے لوگا دومی رندے تے ساریا یک رندے گتگے، برتگے سالیا 6 ماہ داشتگے، پدا آورتگے، بے گناہ، بے قصورا۔ یہ وارے مات پہ پیرین کورن۔ پت سارگے گما کور کپتا لوگا۔ مات یکوئی تسی کی تسی تن بے وسیں کپتا۔ ما چار گوار ما یکیم براتیں۔ دومی رندے مپت ہدایا برتے۔ یہ رندا بیمار بوتا، اتکا گھارا، ما اٹھا ڈاکٹر۔ بلکا لوگا بوتا، ہمیں بیگاہ اٹھا، امی برتا ڈاکٹر۔ شپ 9 بجہ اتکا لوگا وپتا۔ وقت واب ءَ شپ ءَ 1:30 ءَ اتکا، دوشنبے ءِ شپ ءَ چست کتا کہ مرچی 15می روچ انت۔ نے حال نے احوال، آ نظامات ساکن اتکا منی گوار کپگا، منی گوار کپتا، منی گوار چلگیں ہمے پوتا۔ مزدوری بے وسی، براتر زمبادے، برات زمبادے گرندے بوتا، شتا ایران ءَ شتا اتکا، ہمے شپا بھی اتکا۔ لوگا وسپوک بوتا، اتکگا مئے لوگا کہ آپریشن کنن۔ مئے لوگے دراہیں موبائل برتگا، مئے گونڈوانی دراہیں موبائل برتگن۔ موبائل نا دو موبائل سمش مان نیے۔ گونڈوانی فلم چارگے بوتگن کہ ہمے موبائل برتگن۔ مئے گوارانی نشارے درستے موبائل، ہرچی کہ موبائل بوتا برتگن۔ دگہ مردم مئے لوگا نہ بوتا، ہمے بوتا۔ منی برات، ما آورتا ہمے کے لوگانی، ہمے کے سے بچکاں دبئیاں ہیں، ہمے کے لوگا مردینی ذاتی نو نیستین۔ ہمے دوئیں مردم بوتا، اتکا چستش کتا برتگنتے۔ شپ ءِ نیما یا شپ ءِ 1:30 ءَ پیدل پیدل اتکگن، گاڑیاں بھی نہ اتکگن۔ انچیں ظالمی ہمے دلاری کتا، ہمے وتی بلوچ آ نزانا یہ لوگ کئی و آ لوگ کئی۔ اکری زیارت سرا لوگ باز انت، ڈار کا ڈار مئے لوگ اتکگن۔ شپ ءِ نیمانی براتا را برتگی دومی برنتے گونڈو اے۔ دنیگا شناس کارڈ نہ بنتا۔ نوکی ٹوک کنی گونے ہمشی نوکی جمع کتا۔ دنیگا نوکی 18 سال پورا انت۔ ساریا نوہا وانگا بوتا۔ 16 سال بوتا ظالمان برتا۔ وانگی شو۔ وانگا چے فارغ بو وانگی ظالمان شو بو۔ بے وسی کتا ما کو شناسی کارڈ کشا۔ ناکوان کو ما ڈنی ملکانی برا ندا نیلنتی۔ گونڈے چکے معصوم مات پتانی یکی چکے۔ چار گوہار یکی برات انت۔ یک کوئی کائن چست قدم بھرن۔ پت جمع کوار پینے مردی کپتا۔ مات یک کوئی تسی بیمار انت۔ بے وس انت۔ ہمے چہ وجہ چہ یہ ملک شیطان لڈ تو شتو پنسلیا۔ ہمودا کپتگن ہنگا ظالم شنیلن۔ ہمے شپات کا بیمار بوتا، دنکا کنولا دستا بوتا۔ دست کنولا دوستی اور بلو کاشتا من دست بستگا سات درم نی گونڈو مبر بیمار انت۔ کنولا دست شدروہا گندگا تی بیمار انت۔ کش ما نبرن۔ ما جستے کنا ما یلا شدن۔ ما شا لوگانی آپریشن آتکگن۔ ما نبرن۔ ہمیشی آچار تو زرتے شو۔ نو میں دستا چیئے بیتے۔ منی عزت داریں برات و واجہاں، منی مڑاداریں برات و واجہاں، عزت داریں مات و گوہاراں، اے آس بلوچستان ءِ توکا روکیں، اے جنرل ضیاء ءِ دور داتگیں ہما آسیں کہ مرچی بلوچستان ءِ لوگ لوگ ءَ سریں۔ ریاست، ریاست ءِ مانا ریاست ماتی بایدیں بہ بی، بلے مے گوما ماتوی بھی حق ادا نہ کنگانے۔ برے مے لوٹیں، ما تئی سوئیا نہ لوٹیں، بلے ما مرگ ہم نہ لوٹیں، ما گار و بیگواہ کنگ ہم نہ لوٹیں۔ تو تئی قانون، تئی آئین استے، تئی آئین ءِ توکا ہمے چیز استے، تئی عدالت استا، تئی تھانہ استا۔ بلے مے برات، مے گوار، آئی ہم مارا چہ پچ گپتگاں کہ مرچی ما نزانیں آ کجا بیگواہ و گاراں۔ ریاست اگاں اے دہشت گردی ءَ وتی مداری بلوچستان انچو کہ مشرقی پاکستان الگ بوتگا، او ہما نظر مارا پیداکی کہ مرچی چو مشرقی پاکستان ءِ وڑا بلوچارا چو بنگالیانی وڑا یک سائیڈا او یک چھاتی ءِ توکا دور دیگ بوگائیں۔ او ہی تاوان، ای نقص ریاست ءِ جندگی۔ ریاست باید بلوچارا بزوری وتی کوپگا بہ بندی کہ بلوچ آئی ءِ پاسپانی، بلوچ آئی ءِ لاپ دیوکی، بلوچارا حال ہم نہ دیگائیں۔ انچو کہ مئے گواراں ادا گپ جت، مرچی ہی چوک، تربت ءِ چوک نظر نیاہگائیں، یا پاکستان نظر نیاہگائیں۔ انچو نظر آگائیں کہ ایسکارگانی توکا ما فلسطین ءَ نشتگیں۔ انچو کہ فلسطین ءِ مسلمان عذاب ءِ توکا مبتلا ہاں۔ مئے برات، مئے گوار، مئے قوم راج انچو مبتلا ہیں۔ مئے ایشو ءُ جیڑہ کر سک باز آں۔ ما ساحل وسائل ءِ گپاں نہ جنیں۔ ما دریا ءِ گپاں نہ جنیں۔ ما سندھ کوریڈور ءِ گپاں نہ جنیں۔ کہ ہاں، بلکہ تنیگا تک لوگ جوان ہم نیا۔ گونڈی طفلاں، آ چہ لوگا شپے نیما، چہ دکانانی توکا، چہ برے کجا کجا آیاں پرتگاں کشنت و گراں باراں گار و بیگواہ کناں۔ واجہ، اے جنگ کہ بندات بوتا، بلوچستان ءِ توکا اے آس کہ روک ءَ بیار، منظر عام ءَ پیش کن۔ ادا قانون است، ادا جج تو داشتا، ادا تو ادارہ داشتا، ادا تو ڈی سی او، ایس ایچ او، ڈی پی او داشتا۔ اگاں ہاں برائے نام ءَ، گڑا ہاں یعنی دفتراں بند کن، تو وت گئے دا گڑا۔ گڑا مارا ہمے وڑ گار و بیگواہ بکن، انچو کہ مارا گار و بیگواہ کتا۔ وفاق ءِ کردار بایدیں ہنچوش بہ بی۔ گوں ہر صوبہ ءَ، چاہے آ پنجاب بہ بی، چاہے سندھ و پختونخوا بہ باں۔ مردین مرچی بازیں گرمی و وہد ءِ کمی ءِ سبب ءَ ما تقریر و گشتانک ءِ موڑ ءَ ہچ نہ آں۔ دو اپیل کناں، کسانیں اپیل۔ یک اپیلے یا دزبندی گوں ہما مردماں کہ آہانی مردم گار، دومی اپیل گوں ہما مردم و اداراں کہ آ اے گار و بیگواہی و کشگ و دور دیگ ءِ ذمہ دار۔ گوں ہما مردماں کہ آہانی مردم گاراں، منی دزبندی یا اپیل ہمیش انت کہ مئے کرا یک ادارہ یے ہست انت، ایچ آر سی پی، ہیومن رائٹس کمیشن آف پاکستان، آئی ءِ دفتر تربت ءَ ہست انت، کوئٹہ ہم ہست انت، دگہ جاگہ ہم ہست انت۔ تو گوں شما دزبندی ہمیش انت کہ شما وتی گار و بیگواہیں مردمانی واسطہ یک نہ یک مردمے گوں من رابطہ بکن یا گوں منی اسسٹنٹ وقار قیوم ءَ رابطہ بکن۔ ما آئی ءَ یک فارمے دیں، آئی ءَ پر بکن، لہتیں ضروری ڈاکومنٹس آہاں ہوار بکن، مارا بدن۔ ما قانونی طریقہ کوشش کریں، بزاں ملکی سطح سپریم کورٹ و دگہ عدالتاں کوشش کریں و بین الاقوامی سطح گوں اقوام متحدہ ہم، پرچہ کہ اے فارم ءِ جند اقوام متحدہ دیم داتگ، اے فارم مئے نہ، اقوام متحدہ ءِ فارم ءَ، پر آئی ءَ ہم ما دیم دیں و کوشش کریں کہ مردم بازیاب و رہا بہ باں، وعدہ نہ کریں، بلے ما کوشش کریں کہ ما اے کار ءَ کنیں، برے کامیاب بیں، برے ناکام بوت کنیں۔ دل ءَ میار مردم، بلے ما وتی وسے کوشش کنیں۔ و اگاں اے مردم وتی دوری ءِ سبب ءَ یا دگہ مجبوری ءِ سبب ءَ ور رابطہ کت نہ کناں، گڑا منی یک تجویزے دگہ ہمیش انت کہ مولانا یاسین صاحب و یعقوب جسکی ءِ سروکی ءَ یک کمیٹی کسانیں چار پنچ مردمے اگاں جوڑ کنگ بہ بیت و ہمے گوما رابطہ بکناں، گوما ہم رابطہ بکناں، گوں ہم رابطہ بکناں و اے کیس ءَ تیار کنگ ءَ مدد بدیاں تاکہ ما کیس ءَ راہ بدیاں۔ تو منی خیال ءَ شرتریں طریقہ ہمیش انت کہ انچیں کمیٹی جوڑ کنگ بی، کمیٹی گوما رابطہ بکن، پرچہ کہ ہر مردم پہ دیم اتک نہ کن و نہ زان جاگہ مئے نہ کن، مئے جند ءَ پجہ نیارن، نمبر ءَ نہ زان، کمیٹی جوڑ بی شرتر انت۔ کمیٹی گوما رابطہ بکن تاکہ ما اے کیس ءَ تیار بکنیں و برزا دیم بدیں و کوشش بکنیں۔ اگر مردمانی جند کہ وا ہم شر ہے، بلے ما کمیٹی ءَ تجویز دا کہ ہر مردم پہ دیم رابطہ کت نہ کن۔ دومی اپیل یا دزبندی کہ گوں ہما مردم و ادارہاں انت کہ آ بلوچانی و دگہ بازیں مردمانی گار و بیگواہی و کشگ و دور دیگ ءِ ذمہ دار انت، ہمیش انت کہ واجہاں دنیا ءِ ہر انسان ءَ و بلوچ ءَ ہم لہتیں حق حقوق است انت کہ آ دنیا ءِ دراہیں انسانی حقوق ءِ ادارہ و اقوام متحدہ وغیرہ ہم داتگ انت و پاکستان ءِ جند ءِ آئین ہم داتگ انت۔ و اے حق حقوقانی توکا مثلاً اگر گونڈی بوشے، حق زندگی، حق مال و جائیداد، حق تعلیم، حق صحت، حق رائے دہی، حق نمائندگی، حق اظہار رائے، حق فکر و خیال، حق نقل و عمل، مطلب بازیں حق حقوق کی من تفصیل نہ رواں۔ تو اے حق ءَ شما پرچہ پامال کنگا ئے؟ او غیر قانونی طریقہ پرچہ کنگا ئے؟ اے شمئے کار نہ انت۔ اے طریقہ کہ شما کنگا ئے، اے بالکل غیر قانونی طریقہ اے۔ اے قانونی طریقے نہ انت۔ شما وت وقت کہ گوں چہ عوام ءَ ہمے امید کشے کہ آ آئین و قانون ءِ پابندی ءَ بکنن، گڑا شما وت پرچہ آئین و قانون ءَ پروشے؟ وت کم از کم پیسرا عمل بکنے، پابندی بکنے، گڑا دگرا بفرمائے۔ تو اے سلسلہ بند بکنے۔ اے وقت ءَ 2001 ءَ بگر تا روچ مرچی ءَ شما ہزاراں مردم غیر قانونی طور ءَ اغوا کتگ و گار و بیگواہ کتگ و چران توکا ہزاراں مردم کشتگ و دور ہم داتگ۔ اے غیر قانونی عمل ءَ ہمیشہ واسطہ بند بکنے اور قانونی طریقہ ہمیش انت کہ اگر یکے ءِ سرا اعتراضی بی، یکے ءِ سرا شکی بی یا الزامی بی، گڑا ایشی ءِ بہترین طریقہ ہمیش انت کہ آ پولیس ءَ کاریں یا لیویز ءَ کاریں۔ اے ایریا پولیس ءِ کار انت، بی ایریا لیویز ءِ کار انت، شمئے کار نہ انت۔ شمئے ادارہ و ادارہانی سربراہانی بالکل کار نہ انت۔ اے ہمانی کار انت کہ آ وارنٹ بکشاں پیسرا و مردماں گرفتار بکناں، وتی تھانہ بند بکناں و 24 گھنٹے توکا آہاں پچے قانونی عدالت ءِ دیما پیش بکناں۔ اے عدالت ءِ کار انت کہ آ آئی ءَ سزا دیاں یا نہ دیاں۔ اگاں بے گناہیں بری کننت، اگاں گناہگار انت، آئی ءَ سزا بدیاں۔ بلے ظاہریں طریقہ ہر چیز بی، و عدالتانی ذریعہ، پولیس ءِ، لیویز ءِ و عدالتانی ذریعہ بی، شمئے ذریعہ نہ بی۔ شمئے کار بالکل اے نہ انت کہ شمارا ہر کسا گوشتا، ہر کسا فرماتا، آ شمارا مس گائیڈ کتا، شمارا غلط گوشتا، اے سلسلہ بند بکنے شرتریں۔ پہ شما شرتریں، پہ قوما شرتریں، پہ عواما شرتریں، پہ شما جندا شرتریں۔ بچے شما پہ دگر آئی رول کنگا ہے، باندا پہ شما ہمے وڑ بوت کنت۔ تو اے سلسلہ ہمیشہ واسطہ بند بکن۔ ہرچی کہ شما گپتگ و گار کتا اے وقتا ہزارانی تعدادا آہاں یلہ بکنے و آئندہ گرگ و گار کنگ ءِ سلسلہ و کشگ و دور دیگ ءِ سلسلہ ہمیشہ یلہ بدیے۔ شمئے باز باز مہربانی بی۔ و بعض وقت شما جعلی مقابلہ ناما ہم مردم کشے دور دی، ہما مردم کہ شما گپتگ و گار کتگ۔ اے سلسلہ ہم بند بکنے۔ اے دراہیں سلسلہ وتی غیر قانونی ہم بند بکنے۔ ما اشکتا یاد یا معلوم ہے کہ ادارہانی سربراہ کم کہ سرپد ترن، تعلیم یافتہ ترن، سرپد ترن۔ ما گوں ادارہانی سربراہ، متعلقہ ادارہانی سربراہ، خاص طور سربراہاں، دراہیں سربراہاں اپیل کنن، دزبندی کنن کہ مہربانی بکن، آ کم کہ عقل بکنن و اے سلسلہ ہمیشہ واسطہ بند بکن۔ باز باز مہربانی، اللہ مہر۔ واجہ، مارا باز افسوس ءِ گپے کہ مرچی مئے مات و گوار اے گرمیں سرا چو بدحالاں، بلے چون کہ مئے دست اچے دست ناکساں کپتا، مئے سر گوں ہما ریاست ءِ توکا سر دست کپتا، مئے سر گوں ہما ریاست ءَ کہ ادا نہ جمہوریت، نہ انسانیت، نہ دگہ اخلاقیت، نہ یہ کشک رنگ وستا۔ مارا تو ہر وقت اے گشتا کہ واجہ شما آئین ءَ مہ منے، قانون ءَ مہ منے۔ آیا تئی آئین ہمیش انت، تئی قانون ہمے گوشی کہ تو 8 سالی، 10 سالی چکاں برو چست بکن، بیگواہ بکن؟ یار افسوس، تو گوشے ما ایٹمی قوتی ہوں، تو چہ 10 سالی و 12 سالی چہ ترا ترسی، اے ترا نقصان دیا۔ ہمیشہ تو ہر اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ نیم روچیں، روچ تیزیں، گرمیں، بلے ما پدا بھی یک گپے جنیں ادا کہ مارا شمارا اگر 2-3 گھنٹہ ادا بوگا ایں، ما آ تکلیفا، آ اذیت ءَ، روچ ءِ ترندی ءَ ادا محسوس کنگا ہاں، بلے مئے ہما مردم کہ گار و بیگواہ ہاں، ہما مردم کہ مرچی سی ٹی ڈی ءِ سیل ءِ توکا یا ہما ادارہ، ریاستی ادارہانی قید و بندے توکا کہ اودا یک مردمے آ کمرہانی توکا وپت نہ کن شریانی سرا، بلکہ اودا مہینو مہینو اوشتاتگاں۔ ما ہماہانی درد و گماں بچاراں اور مرچی وتی ہمے مات و گوار، ہمے فیملیز کہ ادا نشتگاں، مارا اگر ادا تا بیگاہ نندگ بلوٹی، اشانی گپ گوش دارگ بلوٹاں، اشانی پریات گوش دارگ بلوٹاں، منی دستبندی شمئے عواما گوں کہ ما اے یکیں روچا اے دوئیں سئیں گھنٹہاں برداشت بکناں۔ اور ما سلام پیش کنی وتی مات و گوارانا، وتی کماشانا اور نوجوان پارٹی ءَ را کہ مرچی اے ریلی کہ لاپتہ افراد ءِ لواحقینانی نیمگا چی بوتا، ادا بہر زرتا۔ اور من سلام پیش کنی مرچی وتی قائد، وتی حق دو تحریک ءِ قائد مولانا ہدایت الرحمان صاحب ءَ کہ گوادر ءَ چی اتکا مئے گوما یک جاگہ اور گوادر ءَ چہ دگہ ہم لہتیں مئے سنگت اتکا، کاکا عربی، عبداللہ علی حسن، واجہ نذیر احمد، اے دگہ سنگتاں گوں حاجی عبیداللہ صاحب کہ یک صحافی چہ گوادر ءَ اتکا مرچی مئے اے پروگرام ءَ کوریج دیگ ءِ واسطہ۔ ما گپ و ہمیش انت کہ شو ادا بوتگاں، منی حقیقت ء مقصد مرچی اے ریلی ء ارینج کنگ ء مقصد ہمے بوتا کہ مرچی ہما مات و گوارانی غم و درد ادا سوشل میڈیا ء دیما، ادا عوام ء دیما بیاہاں اشکار بباں، دیما بباں اور آہانی درد و غماں ہم ما بزوراں، ما بماراں کہ مرچی ہمے درد و غم کہ آ لوگانی توکا کہ آہانی چک گار و بیگواہاں یک بلائیں غمے، یک سکیں بلائیں غمے۔ ایشی ء ما شما ہر وقت ء وتی توکا محسوس بکناں اور اے وڑیں ریلی کہ باں ما بیاہاں آہانی گوما ہمگرنچ بباں، آہانی فریاداں ما دیما ببراں اور ہمے سیاسی پارٹیز کہ ہرچی ہستاں آہانی گوما بھی منی دست بندی ایں کہ بچارے مرچی قوما، مرچی قوما بچارے کہ چون بزگیں کہ اے زکریں روچ ء چیرا اے ٹیما کہ انو 4 گھنٹہ پورا بوگا ایں مارا، ما ادا روچ ء سرا نشتگاں، بلے یکے وتی جاگہ ء چہ نہ سری۔ سیاسی پارٹیز مرچی چماں پچ بکناں، بچاراں وتی قوم ء بزگی ء را۔ مرچی پنجاب ء چہ یکے کیتیں، مرچی پنجاب ء چہ نواز شریف اگر کیتیں کوئٹہ ء، ہمے سیاسی پارٹیز رواں واجہ چو درباریانی وڑا اودا ایشی ء وش اتکا، بلے اودا یک روچے اے ڈیمانڈ ء نہ کناں کہ افسوس ء گپے، باز افسوس ء گپے۔ ترا اگاں پرس کن، مئے یک چکیا، نابالغیں چکیا، شعوری یا غیر شعوری اچ حرکتے کو، تو سرپد بوتے، تئی انسانی اور تئی اخلاقی ذمہ داری شا کہ تو بشتی نے ہما فیملی ہیڈے گوما فی الحال رابطہ بکتے، یا کہ شما وتی انتظامیہ ہیڈے گوما رابطہ بکتے۔ واجہ پلان مردم بارہ مارا شکایت رستا، ایشا مئے دستا بدے، ما ایشا جست و پرسی کنیں۔ بالکل، منے یقین آ کہ بلکہ نہ یہ غیر شعوری اچ عمل کوتا، ترا یہ فیملی ہیڈا ترا آورتگا تو دست و دست کوتا۔ نہ کہ یہ وڑا کہ تو شپ 3 بجہ دور کا، برو ذلیل جنینانی چادر و چار دیواری لوگانی پامال کا، آنی بے حرمتی کا، ایشی تو ادا تو انصاف نیارے، تو ادا دانستہ معاشرہ توکا یک خوفی پھیلارے نے، معاشرہ را خوف توکا انوالو کنگ لوٹے کہ تاکہ اے منی بارہ مسوچی، وتی قومی حقوقانی بارہ مسوچی۔ اے قوم کیا ڈراتے ہو ہمیں آتش دوزخ سے، ہم تو آگ کو پانی سمجھ کے پیتے ہیں۔ بلوچ آ نہیں کہ تئی جیل و بنداں ترسی منی واجہ، بلے اے وڑے ریاست، اے وڑے غیر فطرتی ریاست دائما وترا داشت نہ کنا۔ اے غیر جمہوری ریاست کدی تک، کدی تو وترا اے شکلا دارے۔ منتوارم بابا۔